Down. يار واهه جو ٻڪرو بيٺو آ. اڄ ته عيد ٿي وئي. ٻڪري کي وڃي ٿو کپائي مٺي ڪري ڪا خرچي ڪريان، پوء جيڪو ٿيندو ڏٺو ويندو. ائين ئي ڪبو. ائين ئي ٿيندو. ها نڀاڳو ڪير ڏسي نه وٺي. ها. ها اڙي اڙي نڀاڳو ڌڻي اچي ويو ڌڻي اچي ويو. اڙي ڀوتار هي ته چوري پيو ڪري پنهنجو چيلو. اڙي اڙي ادا جانور آ ويچارو مون چيو بکيو هوندو مون چيو هن کي ٿورو گاهه کارائي اچان. گيٽ تي ته اسين ويٺا هئاسين، تون آيو ڪٿان آهين اندر؟ جانور آهي ته تون بس ائين هم تم ڪري اچي بس گاهه کارائينديس تنهنجي ڀاڄائي آهي. ادا ڏسو ڏسو ڳالهه اها آهي پاليل جيڪي جانور آهن نه اهي ڏس هاڻ کائي پيو انهن کي ماڻهو هٿ ۾ جهلي. ادا توکي مون ائين ڪري چوڪيداري ڏني آهي ته معنيٰ هتي بنگلي تي آئرو خيرو هليو اچي ۽ تو ڪنهن کي جهلي به ڪونه ٿو. اڙي ڀوتار گيٽ تي ته پاڻ ويٺا آهيون آيو ڪٿان آهين اهو تون آيو ڪٿان آهين اندر هيڏانهن؟ ڪٿان آيو آهين؟ فقير ڪٿان ايندا آهن؟ آئون مڙئي مون چيو وڃي ڦتريو وٺي اچان وڏيري کان، پوء گيٽ بند هو، آئون هتان مٿان کڙڪيء مان ڪريو آهيان. اڙي کڙڪي مان ڪريو آهين؟ گيٽ کليو پيو، تون گيٽ مان اچي سگهين ٿو؟ مون چيو گيٽ تي متان. اڙي ڀوتار چور آهي، چوري پيو ڪري چيلو. نه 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 ادا ادا چور چور آهي ادا نه ادا نه ادا نه ابا نه. ڪهڙي هن کي سزا ڏيون؟ آئون چوان ٿو هن کي ٻڌيونس ٿا ڇيلي سان گڏ، ڀلي ٻه ٽي ڏينهن گاهه کائي ته خبر پئي. ڪمري ۾ ويهاري ڇڏيس. رئيس مون کي ٻي سزا ڏيو. نه سزا. آئون چوان ٿو هن جا هٿ جيڪي آهن نه ٻئي ديوار تي رکي مٿان ڪليون ٺوڪيون ٿا. جي پاڻ هن کي ڪيو نه. او هن کي. ڀوتار ڀوتار آئون چوان ٿو مون کي اهڙي سزا ڏي جو مون کي ڀنگ پياريو، ڀنگ پياري مون کي ٽرن ڪري ڇڏيو، پوء مون کي کٽ رکي ڏيو ته. معنيٰ پنهنجي سهولت گهري ٿو، معنيٰ ڀنگ جو موالي آهين تون معنيٰ. پاڻ وٽ آهي نه، هاڻي ڀنگ ۾ وجهون ٿا گوريون. نه اڙي نه اڙي يار. ها توکي ڀنگ پياري ٿا. اصل ۾ مون کان ڪم ته پڇو نه، آئون ڪم ڪري آيو آهيان. ڪهڙي ڪم آيو ٻڌاء. ڀوتار اصل ۾ ڇاهي جو آئون ٽيڪٽر جو ڊرائيور آهيان. مون چيو وڏيري تي وڃان ٻني کيڙڻ جو ٽيم لڳو پيو آهي. مون چيو مون کي ڊرائيوريء تي رک. پوء ڊرائيوري تي رک، پوء تون سڌو پڌو اسان وٽ اچجين ها، اچين ها، اتي تو اسان سان ڳالهائين ها. ڊائريڪٽ جي ٻڪري ۾ اچ ويٺا وئي، تون ڊرائيور ڪو ٿو لڳين. نه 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 ادا ادا. آئون منهنجو ارادو آهي هن کي پاڻ سزا ڏيون ٿا. جيڪا هن کي ڏنيسين نه تون معنيٰ توکي هڪڙو سيڪنڊ جيڪو آهي تاڙي بند ڪونهي ڪرڻي. تاڙي ڇا جي؟ تاڙي جيئن تو تاڙي بند ڪئي اتي معنيٰ تنهنجو معنيٰ ائين سمجهه ساهه بند ٿيندو. اري ابا. تاڙي توکي هاڻي وڄائڻي آهي. تاڙي ائين؟ ها ائين. تاڙي وڄائي آئون هليو وڃان. تاڙيون وڄائيندو وڃ معنيٰ تاڙي جتي بند ٿئي اتي اسين پڄي وينداسين. تنهنجي سزا اها آهي. وڏي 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 مهرباني. تاڙي وڄائي، بيهڻ نه کپي تاڙي. تاڙي وڄاء. تون پنهنجي پاڻ اسان کي. اڙي ابا. هو ائين، ها. ائين؟ هو ائين. وڄائي. بيهه نه، بيهه بيهه اسين پڄي وينداسين. نڪرڻ جي ڪر. اڙي خدا جي ڪا مار پوين، هنن ته منهنجو ساهه ڪڍيو، سٺو ٿيو جو بچي ويس، نه ته هن وڏيري پهرين مون کي جهليو، مون کي وڻ ۾ ٻڌي رڳو ماڪوڙا ڇڏيائين ۽ ماڪوڙن منهنجي اهڙي حالت ڪئي جو منهنجا لاهه نڪري ويا، نڀاڳا اچي ته ڪونه ويا. شڪر آ منهنجا مولا جان ڇٽي.